ها سستا من بار سفر بستا ني پشتا نچاراما ني آپ چا سرا گوستا زیراغا میں پوچھی گا بی حال کا نا تئی چی گا دور ماما چاہی شہرا ما یل کا نا تئی دستا من میر تارا پیش داشتا پل پتو ما دل داشتا ما عد کا تی نزدیکا پر چاوتا داشت کستا سنگتا كل بسونون باغا نو ويزيتا بدو ناي بابا نندوا بدو تي يا موبايل دوتي ناس نمبر لا اي بس نہیں انا ابھی تو کم سٹارٹ ہے
بڑا یار ظلم ہے اپنے ساتھ شکر نکل رہے ہیں ہاں بس آخر یہی تھا شکر آپ نے اسی موقع پہ میں پہنچ گیا داتے نا داتے نا سمالو جان دے دام ہم نہ مینا نا بھائی سفر بستا پشتا آپ چسرا بستا موٹر سائیکل لے لو یار واقعی عبد الرحمن دلکر بھائی امر چار باغ باغ بھی نہیں تھی لیکن یار کل نرنگ گپ کمائی کوئی نہیں جا سکتا یار زلین سیدھا کہتا ہوں یہ سائڈ ڈائن مچھی صحیح نا چنکو کٹ جان دے ونا کا سیدھا تھا پانچ نا سیدھا ہی ویڈیو کا ریکارڈ تو ہم چلتے ہیں سناولا بھائی یاد رکھنا آمین آمین اللہ پاک آپ لوگ کو خیر خوشی سے اپنے علاقے اپنے گھر پہنچائے بھائی ہم آپ بھائی چلو بھائی ضرور ضرور اب